بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان مبارک ءِ دومی موضوع انت اور مئے مرچیگیں موضوع ماہ رمضان ءِ منزلت اور ماہ رمضان ءِ فضیلت ءِ بابت ءَ انت۔ ما بزانیں کہ ماہ رمضان اللہ سبحانہ و تعالی ءَ خصوصیت داتگ رب کریم ءَ چہ آدگہ ماہاں چہ، اور اے ماہ ءِ خصوصیت سک باز انت، لیکن اے چیز ایشی واسطہ کافی انت کہ اے مبارکیں ماہ تہا اللہ سبحانہ و تعالی قرآن مجید اے مبارکیں ماہ تہا نازل فرمائینتا رب کریم سبحانہ و تعالی۔ اور اللہ سبحانہ و تعالی اے ماہ روچگی انسانانی سرا فرض کتگا رب کریم ءَ۔ و دیما انشاءاللہ آیت کئیت مفصل اش متعلقہ۔ اور ماہ رمضان روچگی دین اسلام یک رکنے۔ انسان دین آ وقتا دا مکمل نبی وہدے کہ انسان رمضان ماہ روچگا مداریت۔ و اشی حدیث ہم دیما انشاءاللہ مفصل ہم کئیت۔ تو شاہد ہمشی کہ اے مبارکیں ماہ برکتانی ماہ انت، خیراتانی ماہ انت، اے ماہ دعا ءِ قبولیت ءِ ماہ انت، اے ماہ نیکیانی ماہ انت، اے ماہ چہ گناہ چہ دیر بیگ ءِ ماہ انت، اے مبارکیں ماہ چہ دوزہ چہ والعیاذ باللہ آزاد بیگ ءِ ماہ انت۔ تو انسان خواب غفلت ءِ تہا مہ بی اے مبارکیں ماہ تہا، بلکہ گیشا چہ گیش کوشش بکن کہ آ وترا نیکیان تہا مصروف بکن اے مبارکیں ماہ تہا۔ تو انچو کہ ما گوشتگا وتی درس اولی حصہ ءَ کہ اے مبارکیں ماہ تہا اللہ سبحانہ و تعالی قرآن مجید ماہ رمضان نازل فرمائیتگ، انچو کہ رب کریم سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنی: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ و ہم ما گوشتگا کہ رمضان روچگی دین اسلام پنچیں رکنانی تہا چہ یک رکنے و انسان آ وہدا دا مسلمان بیت کت نہ کن، آ انسان انگا رمضان روچگیانا مداریت۔ ایشی معنی ہمشی کہ انسان ترا لازم رمضان روچگی دارگی انت۔ اور اے کافی نہیں کہ انسان تو مسلمانی ءِ دعوی بکنے، تو گوشے خالی من مسلمانی آں و فقط دعوی کنے۔ نا منی عزیز، ترا رمضان روچگی لازم دارگی انت، پرچا کہ اے دین اسلام پنچیں رکنانی تہا چہ یک رکنے۔ و ہم بایدیں کہ انسان اے چیزا بے حال مبی کہ ما وہدے کہ اے مسئلہ متعلق ہبر کنگا انت، تو ما باید انت کہ بزانیں کہ اے رمضان روچگی کئی سرا فرض انت۔ لا شک آ انسان کہ آئی تہا گنجائش و قدرت و استطاعت ببی، آ انسان قادر ببی کہ اے رمضان روچگیانا بداریت۔ ہاں، البتہ اگہ یک انسانے بیمار انت، معذور انت، مسافر انت، آیانی چنانچہ احکام دگر انت و انشاءاللہ العزیز مئے دیمے درس و دروس انت تہا آیانی متعلقہ من مفصل انشاءاللہ ہبر کنیں۔ ہر یکے مسئلہ مسائل دگر انت۔ تو شاہد ہمشی کہ انسان آ وہدا دا مسلمان بیت کت نہ کن، دا کہ انسان رمضان روچگیانا مداریت۔ تو لازم انسانا رمضان روچگی دارگی انت۔ و ہما تفصیل کہ من پیسرا بیان کتگ کہ انسان قادر بی، آئی تہا گنجائش و قدرت و استطاعت بی کہ آ رمضان روچگیانا داشت کت بکن۔ تو بہرحال شاہد ہمشی کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت علیہ الصلوۃ والسلام کہ دین اسلام پنچ رکن انت، دین اسلام ارکان پنچ انت۔ و اولی ہمشی کہ الشہادتین، دومی شہادت، شہادت ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ، کہ کلمۃ التوحید انت۔ اور دومی و اقام الصلاۃ، نمازانی وانگ کہ فرض نماز استیں، اشانی وانگ۔ و سیمی ہمشیں و ایتاء الزکاۃ، زکات کشگ و ادا کنگ۔ و چارمی و حج البیت۔ و دگہ روایتان تہا حجا چہ پیسرتر رمضان روچگیانی متعلق اتکا و صوم رمضان۔ لیکن شاہد ہمشی کہ اے حدیث ما وانگا صحیح بخاری صحیح مسلم گا، اشتہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ و حج البیت، چارمی رکن ہمشی کہ انسان بیت اللہ حجا بروت، بیت اللہ الحرام حج بکنت۔ و لا شک اشتہا ہم اے چیز داخل بی کہ انسان کرا گنجائش ببی و استطاعت ببی کہ انسان حج کت بکن۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم پنچمی رکن ارشاد فرمائنت و صوم رمضان، رمضان ماہ روچگی۔ تو رمضان ماہ روچگی کہ استاں، اے دین اسلام پنچیں رکنانی تہا چہ یک رکنے انت۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم دین اسلام تفسیر، آئی تشریح ہمے پنچینانی سرا کتگا، انچو کہ حدیث مشہور انت، صحیح بخاری صحیح مسلم حدیث، اور اے پہ اے نامہ مشہور انت کہ حدیث جبریل علیہ السلام۔ وہدے کہ ما اے فضیلت زانتا، ما اشیا ہم بایدیں بزانیں کہ روچگی آدگہ امتان سرا ہم فرض بیتگ۔ بلے ہو، انچو کہ اللہ سبحانہ و تعالی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے آیت تہا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنگے، اے ہما انسانا کہ شما ایمان آورتا، کتب علیکم الصیام، روچگ شم سرا فرض کنگ بیتا۔ کتب معنی کہ فرض، شم سرا فرض کنگ بیتا کہ کما کتب علی الذین من قبلکم، انچو کہ چہ شمارا چہ پیسرتر آ امت گوستگاں، آئین سرا ہم روچگی فرض بیتگ۔ لعلکم تتقون، تاکہ شما پہریزگار ببے۔ تو روچگی مستریں مقصد چی کہ انسان پہریزگار ببی و تہا اللہ تقوی پیدا بکن، آ انسان یک متقی انسانے ببی۔ و ہمے وڑا ماہ رمضان فضیلت متعلقہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینن، چونکہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ اللہ اکبر۔ ہر یک شخصی، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ہر یک شخصی ماہ رمضان روچگیاں داریت، دو شرط پیغمبر صلی اللہ علیہ وسلم ادا بیان کو، گوشتی ایمانا واحتسابا۔ ایمانا معنی ہمشیں کہ آ انسان اللہ سرا ایمان کاری و راضی بی کہ رب العالمین اے روچگ من سرا فرض کتگا۔ دومی شرط واحتسابا، اللہ چی ہمے امید داری، اللہ چی امید داریت کہ رب کریم سبحانہ وتعالی آئیا اے روچگی ثواب و مزد و اجرا نہ دنت۔ وہدے کہ تو اے دوئیں شرط پورا کتا، ترا بشارت داتا پیغمبر صلی اللہ علیہ وسلم، منی عزیز، کہ غفر له ما تقدم من ذنبه، اللہ سبحانہ وتعالی تی گوستگیں دراہیں گناہ معاف کن، تی دراہیں گناہ بخشی رب کریم سبحانہ وتعالی۔ بیتکا کہ یکے جست بکن کہ ایشی چہ مراد چی کہ انسان دراہیں گناہ معاف بیتا، آیا کسانیں گناہ، مزنیں گناہ درو معاف بنت؟ نہ، نہ، منی عزیز، اے حدیثا گوش بدار دیما، صحیح مسلم حدیثا گوش بدار تاکہ تو شری سرا سرپد ببے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے، صحیح مسلم حدیث تہا کہ پنچیں نماز اور جمعہ نماز بگر تا آدگہ جمعہ، رمضان بگر تا آدگہ نوکیں سال رمضان، اے دروہیں مکفرات ما بینہن۔ اللہ اکبر۔ وہدے کہ انسان پنچ وقت نماز وانیت اور جمعہ نماز وانیت دا کہ آدگہ جمعہ، اور ہمے وڑا انسان رمضان روچی بداری دا کہ دگہ یک رمضان بے، معنی کہ اے رمضان تو روچگ داشتا، دا کہ دیم رمضان تو پدا اے رمضان روچگی داشتا۔ اے درمیان پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ تو ہرچ گناہی کتگ، رب العالمین سبحانہ وتعالی تی گناہ بخشیت۔ لیکن شرط چی؟ اذا اجتنبت الکبائر، سوائے کبیرہ گناہ، ہما کہ مزنیں گناہ، آئین واسطہ منی عزیز توبہ لوٹی، اللہ بارگاہ توبہ بکن اور رب العالمین تی گناہ بخشی سبحانہ وتعالی، پرچا کہ مئے رب کریم توبہ نی قبول کنوکیں، گناہانی بخشوکیں رب کریم سبحانہ وتعالی۔ و ہمے وڑا روچگ فضیلت متعلقہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، حدیث قدسی ہے کہ روچگ ثواب سوائے رب العالمین سبحانہ وتعالی دے کس نہ زانت، پرچا کہ آئی روچگی ثواب و مزد و اجر بے حساب اللہ سبحانہ وتعالی نیمگا رسیت، رب کریم کا سبحانہ وتعالی۔ تو اشی حساب نیست، روچگی ثواب سوائے رب کریم دے کس نہ زانت سبحانہ وتعالی۔ انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث ہے، حدیث قدسی تہا رب کریم سبحانہ وتعالی ارشاد فرمائنیت کہ انسان ہر یک عملی انسانانی، دو انسانانی واسطہ ہیں، الا روچگ آ منی واسطہ ہیں، اور اشی ثواب و مزد رب العالمین ارشاد فرمائنیت کہ من دیاں سبحانہ وتعالی۔ اور روچگ انسان واسطہ یک اسپرے، پرچا کہ آئی گناہ چی دیر کنت، آئی چہ بدیں کار و بدیں فعل و گناہ چی دیر کنت انسانا۔ وہدے کہ انسان انگا روچگ بیت و یک شخصی ات اشی گورا لوٹی اشی گوما میڑیت تو یا انا زاہ دات، یا انا اشی زاہ و بد داتی، یا انا اشی گوما گو خرابیں اندازی پیش ات، اشی زاہ و بد داتی، اینی چی بکنت؟ ای بوشی انی صائم، ما روچگاں مرچی، ما روچگاں، من تئی وڑا بیت نہ کناں کہ تو مرچی کنگا ئے، تو منا زاہ بد دیگا ئے، نی ما اے نہ کہ من ترا تئی وڑا پدا زاہ و بد بہ دیاں کہ نہ تئی گوما ما جنگ بکناں، نہ۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم قسم وا رب کریم سبحانہ وتعالی گوشتے کہ والذی نفس محمد بیدہ، قسم ہما ذات کہ منی جان ای دست، من کہ رب العالمین قسم وارت و گوشتے کہ لخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک۔ اللہ اکبر۔ خلوف فم الصائم، اشی معنی ہمش انت کہ آ بو روچگے حالتا انسان دپا چی در کے، آ بو اللہ گورا چہ مسک بوا چی شتر انت و بہتر انت و افضل تر انت۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ للصائم فرحتان یفرحہما، انسان وہدے کہ روچگ بیت، ہما انسان کہ روچگ انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ آئیے دو خوشیاں، دوئیں ٹیبا انسان خوش بی۔ اولی گدام ٹیمے گوشی اذا افطر فرح بفطرہ، وہدے کہ وتی دپا بوجی آ خوش بی کہ رب العالمین توفیق دا سبحانہ وتعالی کہ آ اے مبارکیں ماہ اے روچا روچگ بہ بیت۔ پرچا کہ بعض انسان محروم انت، والعیاذ باللہ، چہ اے ماہ روچگے روچگ دارگا۔ اما وتی کوتاہی سستی وجہ چیا کہ انا زور قصدن و عمدن روچگ نہ دارنت، والعیاذ باللہ۔ ہستیں اے وڑیں مردم، افسوس انت اے وڑیں مردم ہا۔ و دومی خوشی انسان ہمشی پیغمبر ارشاد فرمائنت کہ و اذا لقی ربہ فرح بصومہ، وہدے کہ رب العالمین گوما ملاقات کن سبحانہ و تعالی، اے انسان قیامت روچا گندیت، روچگے ثواب و مزد و اجر بے حساب وہدے گندی ہما ٹیبا ہم خوش بی انسان۔ و ہمے وڑا صحیح مسلم دگہ حدیث تا، آ ہم حدیث قدسی، اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنت کہ انسان درہیں اعمال انسان گا الا روچگ مننگے اور اشی ثواب و مزد و اجر من دیا، پرچی چی واسطہ؟ یدع شہوتہ و طعامہ من اجلی، انسان وتی شہوت و دنیا ملذات و ورگ و چرگاں یل دا منی واسطہ، رب کریم ارشاد فرمائے سبحانہ و تعالی۔ لہذا اے مبارکیں عبادت ءِ روچگ ءِ ثواب و مزد و اجر ءَ سوائے رب کریم ءَ سبحانہ و تعالی کس نہ زانت۔ و ہمے وڑا وہدے کہ انسان روچگ داریت، روچگ بی، اشی یک مزنیں عظیم فضیلتے ہا۔ گوش دارے حدیث ءَ، انچو کہ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ جنت ءِ تہا یک دروازگ یا یک بابے ہا، آئی ءَ گوشگ بی باب الریان، آئی نام انت۔ اے جنت ءِ دروازگ ءَ کئے داخل بی رو جنت ءِ تہا؟ اے باب ریان ءَ چی۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ أين الصائمون ليدخلوا الجنة من باب الريان الذي لا يدخله أحد غيرهم۔ اے دروازگ ءَ ہما مردم داخل بنت، ہما کہ روچگ داروک بیتگاں، ہما کہ رمضان روچگ داشتگاں، و ہم آیاں نفلی روچگ ہم داشتا، دوشنبے پشنبے روچگ بیتگاں یا کہ انا ایام البیض، 13، 14، 15 جو مسلمانی ماہتاک آیاں، ہمے روچا روچگ بیتگاں، عرفات روچا روچگ بیتگاں، عاشورہ روچا روچگ بیتگاں۔ نفلی روچگ اگہ انسان داری، آ ہم اے فضیلت تہا داخل بی۔ و آخری حدیث ہمشی، و اشی گوما انشاءاللہ مرچی وتی موضوع ہلاس کریں۔ وہدے کہ انسان روچگ بی، اشی ہم یک عظیم فضلے ہست۔ بیتگا انسان مزانا، اولی رندش کنگا، آیا شما بے اشکتا پیسرا کہ روچگ قیامت روچا اللہ ءِ گورا انسان واسطہ سفارش کا؟ بیتگا لہتے مردم اولی رندش گوش دارگا، بلے ہو، گوش بداری حدیثا۔ انچو کہ مسند الامام احمد حدیث انت، حضرت عبداللہ بن عمرو رضی اللہ عنہما روایت کن کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، گوشتے کہ روچگ و قرآن مجید اللہ گورا سفارش کنا انسان واسطہ قیامت روچا۔ روچگ گوشی کہ یا رب العالمین، اے انسان ما منع کتا چہ ورگ و چرگ و دنیا شہوت و ملذاتاں چی، یا رب العالمین، منی سفارش شہکا قبول بکن۔ بندہ پیسرا میں ارشاد فرمائنت کہ قرآن مجید ہم انسان واسطہ سفارش کن۔ تو قرآن مجید گوشی کہ یا رب العالمین، اے انسان من نشتا کہ شپا بوپسی، من کہ انسان تہجد گزاری بیتا، شپا پاد اتکا، تہجد نماز شپا قرآن مجید تلاوت کتا، شپا نمازی وانتا، قرآن مجید تلاوتی کتا۔ یا رب العالمین، منی سفارش شہکا قبول بکن۔ بندہ پیسرا میں ارشاد فرمائنت کہ فیشفعان، اے انسان واسطہ سفارش کنائیں دوئیں، روچگ و قرآن مجید۔ باید کہ انسان وہدے کہ اے وڑیں حدیثاں گوش داری، آ کوشش بکن کہ گیشا چہ گیش نفلی روچگ ہم بداری رمضان علاوہ۔ بلے آو دوشنبے پنچشنبے تو روچگ بی بی، خاص کر زمستان ماہا وہدے کہ روچ کسان انت و شپ مزن انت، انسان کوشش بکن کہ زمستان ماہا اے شپ کہ بے اندازہ ماشاءاللہ مزن انت و دراج انت، تو کمکے بوپس، ما نگوشیں کہ ما وپس نہ، کمکے بوپس و پادا شپا قرآن مجید تلاوت بکن انسان۔ وہدے کہ انگا تو اے وڑیں حدیثاں گوش دارے کہ روچگ و قرآن مجید تئی واسطہ سفارش کنا قیامت روچا اللہ گورا۔ تو بہرحال مئے مرچیگیں موضوع چنانچہ ہمیشہ ماہ رمضان منزلت، ماہ رمضان فضیلت و عموماً روچگ فضیلت متعلقہ یا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم۔